Yuusuf irraa hin siimateessa Abdullah ibnu Salaam kan jaaniin jee. يقول Nabii Rabbiin hin dhagaye yaquulu qajwaana ta'een hin dhagaye jee. يا أيها الناس Yaa ayyuhan naasu jechuun yaa ormana jee. أفشوا السلام Salaama jechuun dhugaadha salaamtaa babal'isaa jee. وأطعموا الطعام Nyaata nama nyaachisaa. وصلوا الأرحام Wasilul arhaama jechuun dhugaadha gartee dumagaa kaannaan rahaman arahima maxxanfadhaa jee. وصلوا Wasalluu jechuun salaataa jee. والناس نيام Niyaamun jechuun haala ormi rafaniin duuba gaammallee salaataa tadkhulul jannata تدخلوا bisalaamin. الجنة بسلام Tadkhulul jannata jechuun jannatan seentanii bisalaamin jechuun dhugaadha ammallee nagayaan seentanii jebboleesoo. رواه الترمذي وقال حديث صحيح. وقال حديث حسن صحيح حديث دوبا حسن لذاته سيء لغيره دجبوليسو شاهدا قد سيء لغيره تيغاي. وعن طفيل بن أبي بن كعب أنه قال كان يأتي عبد الله بن عمر رضي الله عنهما. أكنن السلام واجب. ما يلا واجب أفشوا السلام. أفشو السلام واجب إيه واني عارفة هنجر دليل maal jaan ijmaa'a turraatti gartee dalii sunniyyummaa isaarratti dalii jiraa jaan laakiin ijmaa'anni sun hin sabannee jaaniiti gariin ulamaa jedhaa jiru maal jettan. فيغدو معه. Akkana naan dhugaa dhaartee duma gaammallee Abu Tufeeliin kun duuba gaa kaannahu kaana yaati Abdallah ibn Umar Abdullah ibn Umar itti nu dhufe jechuudha fayaqduu macahu isaan wajji ni ganamfata jee. إلى السوق. Gara magaalaadhaatti wajjiin bobbahammoo. قال قال طفيل بن أبي نجي. فإذا غدونا فإذا غدونا جتشون يقا كنم فن. إلى السوق. gara magaalaadhaa yoggaa kanan fanne. لم يمر عبد الله. لم يمر عبد الله jechuun dhugaan Abdullah ibn Umar duuba kaan dabru alaa saqqaatin. على سقاط. Alaa saqqaatin jechuun nama shaqaxa gurguru tokkorran dabru jee. ولا صاحب Walaa saahibi beecatin jechuun nama gartee duba gaa bootaa warraa gurguran qabu tokkolleen irran dabru jee. ولا مسكين. Nama harka qalleeyyii tattaa'u hunda warra harka qalleeyyii tokkollee irran dabru. ولا أحد. Nama tokkollee irran dabru illaa sallama لا alayhi. سلم عليه. Yorra salaammate malee biran dabru jee. قال الطفيل. Qaala Tufeeylu Tufeeyli jee. فجئت عبد الله بن عمر. Abdullah ibn Umaritti duuba gaaniin dhufee jee. يوما. Yooman guyyaa tokkotti hin dhufee jee. فاستتبعني. Mallee gartee duuba gaan kaannaan dhugaana. Ittiin dhufee fastatba'anii jechuun if jala na oofuu ni barbaade jee. إلى السوق. Gara magaalaadhaatti if jala na oofuu ni barbaade jechuudha. Koottumee magaalaa na wajjin dhaynaanaan jee jee. فقلت له. فقلت له isaan niin jee. ما تصنع؟ ما تصنع بالسوق magaalaadhaa maal gootaan jeeni jee. وأنت لا تقف على البيع. وأنت لا تقف على البيع jechuun waan gurguramu takkallee irran dhaabbattuuti humaan bitattu magaalaadhaa maal gootaan jeen jee. ولا تسأل عن السلع. ولا تسأل gaafattu waan السلع jechuun gatii meeshaa naarraan gaafattuuti maal gootaan jeeni jee. ولا تصوم بها. ولا تصوم بها meeshaaleen dhaadheessituuti maal gootaan jeen jee. ولا تجلس. ولا تجلس gad hin teessu. في المجالس السوق. Bootaa magaalaadhaa keessallee gad hin teessu magaalaadhaa maal dalaydaan jeen jee. وأقول. وأقول إن جاء. اجلس بنا. أيكون سجل ديم سين جاء اجلس بنا هنا أصنون قتا إن سين جاء جي. نتحدث. نها سويناتي بيا وجينا سوينا أصنون قتا إن سين جاء. فقال. كان نغانا إن قد انتيسوتي مال مقالانا غوتان جيني. فقال عبد الله بن عمر نجي. يا أبا بطني. يا أبا قرانا جنشونا يا أبا قرانا جي. وكان الطفيل. وكان الطفيل طفيل كن تهجي. يا بطني. أقرا قدوة تهتي تناف يا أبا قرا جنجي. إنما نغدو. إنما نغدو يجون برنوتي ونقنم فنوف جي. من أجل السلام. قرا مقالانا ونقنم فنوف من أجل السلام. نمرس السلام مجونا بجج مقالا بونا جي. نسلم. نسلم نتن سلام على من لقيناه. نما يسقنا من السلام منا تنام قال ابونا نجج رواه مالك في الموطأ بإسناد صحيح. مالكي موطأ كيسة أديس سند صحيحة تهين جبنيسو هيي. باب كيفية السلام. باب كيفية السلام يجون نقار غرتي دمقا كان تطبيق سنة بوخوت سنة دلينا سنة جراتشمنا جاني إذا نما ياموني تاتي يجوغا بنيسو سلام تبيان جناتي بونواسي يته إحياء سنة سنة نبيتي إذا نما ياموني جرتي يجو. يستحب أن يقول المبتدئ. يستحب يجون إمام النووي نجا أن يقول سنة لقد ما يقول المبتدئ يجون نمتج سلام تانا ما نجوج يجون. بالسلام. أي بالسلام سلام تانا كان مجال قبو يجون سنة لقد ما. السلام عليكم. السلام عليكم يجون سنة لقد ما يجون. السلام عليكم يجون سنة لقد ما. ورحمة الله. كل دليل نكم ورحمة الله وبركاته ولنما قبول سنة لقنا مجي. فياتي يجون ندف بدمير الجمع. أما اللي قلت دمير جمعي لاتي ندف يجون واجبا متي وفديتشوغا السلام عليك يجون مدندا هيا كان ندقانا. أما اللي أكن ودمير جمعي ندف. وإن كان المسلم عليه واحدا جتون. أما اللي نمتجي إني سلامتا جون سن اللي تقويته أيوة نمتجي اللي تقويته السلام عليكم مجان جد. ويقول المجيب يجون دقانا نمتجي دي بزوم سلامتا زن دي بزوم نجاجي. وعليكم السلام. وعليكم السلام ورحمة الله وبركاته جاجي. وعليكم السلام جاجي. فياتي بواو العطف يجون واو العطف وعليكم جي في قولي يجون أما اللي جتسين ساخي وعليكم سلامتان أكاتنا أن جتسي في ساتاتو يجوتا. أما هوني قرتي دوبا أما اللي وعليك السلام جي دي بسوف النمجر. أما اللي هقانم تجي السلام عليكم يقانم تجي السلام عليكم يجي دي بسيج السلام عليكم أتيتني السلام عليكم يوجي دي بسي يجتو قرتي دوبا قاوندينو كيف ردي دا كيستي انداجر. وعن عمران بن حسين رضي الله عنهما قال جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم قربان تقو غر نبي ربي ندفه فقال دوما قربان نجي السلام عليكم. السلام عليكم نبي دان جي يجون السلام عليكم جي نبي دان مغا كيف انا ما جان ججو. فرد عليه نبي ربي رد بسو عليك السلام جي جچودا ثم جلس أكن جاء وكبرات عليك السلام حديث مسيء صلاتنا خيزت وعليك السلام وجه رسول. ثم جلس يجون يغنا قدتا قربان كوني. فقال النبي صلى الله عليه وسلم عشر قربان كن ثواب خدن قبجين. ثم جاء آخر ثم جاء من جاء بالحسنة ولو عشر أمثالها. السلام عليكم وجه مري نغيني سنرت أجرات تحكمامي حسنات كان دفبر نغير كدا جچمان دفه لك عشر من جاء بالحسنة ولو عشر أمثالها. ثم جاء آخر إيغنا آخر إيغنا خبرون دفه. فقال نجي السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله دتي دي جبريسو. فرد عليه نبي ربي ردي بزي فجلس قربان قد تاي. فقال 20 له 20 يجون ملين ثواب دي دميتو حساب جرا. ثم جاء آخر أكنا مي قرتين دوبا مين كلمة مي كان ورحمة الله تيدي من جاء بالحسنة ولو عشر أمثالها لقى بونيسو دي دم توقع بقى. السلام عليكم في ورحمة الله تعالى مامير دي دم توقع. ثم جاء آخر إيقنا خبرون دفه. فقال السلام عليكم ورحمة الله وبركاته خنيد. فرد عليه رد بسه فجلس قربان قد تاء. فرد عليه النبي رد بسه فقال 30 يجون أمالي قرتي دوبا كنامي. هايا كان ناندوغانا قرتي دوبا أمالي 30 جيجون جبري رواه داوود والترمذي وقال حديث حسن. هايا كان ناندوغانا قرتي كسجين أما كان ديبي خيست قرتي دوبا أمالي قطواري وانتون دبن فرد عليهم جيمي وعليك السلام ورحمة الله وبركاته ومغفرته جتشوتي دون نجي ديبي سان نمشي ديبي زمالي خاجونين. ومغفرته خيدا وقادم وعليكم السلام وعليك السلام ورحمة الله وبركاته ومغفرته جتون آية ما جتن. وعن عائشة رضي الله عنها كيف ينقل دوبا قامل لي سلام تادا أكاتا خنا هجت. وعن عائشة رضي الله عنها إيه؟ إيه إنني صوابك إذا شر غير من جاء بالحسنة فله 10 أمثالها ومغفرته ابتداء له 40 له 40. وعن عائشة رضي الله عنها قالت قال لي رسول الله صلى الله عليه وسلم سجن سما خيزتوي جنس خيزة نوخة. ففي رواية لأبي داود بإسناد هذا من طريق ثاني ثم يأتي آخر يجون كبيرات في زيادة جر فقال السلام عليكم ورحمة الله وبركاته ومغفرته أكنجي نمت جمجوني وبر ديبسان فقال يجون دوبا عمل 40 جيتو غرتي دوبا كان جينغا كثير وان سايا كابوني خنمجوني يجو أنا تو الخطأ أول دبر سمالي نمت جمجوني تو خجوني مالي خديبسوني أديبسون السلام عليكم ورحمة الله وبركاته ومغفرته هاتي مبتدئة داج لكن قلت دوبا مجيبا وعليكم السلام ورحمة الله وبركاته نشوف نبقى يا مال جدا. هذا جبريل هذا جبريل يجون كن جبريل يجون أما سلامتا هقونا ما برجلون جاني تتريفو كن موغا هقا قلت دوبا سلامتا نمني حلالا سيدامي أبلو سلامتا سر قرآج سنجان كيفية سلامتا سنتدي بتوي مودم يقرأ عليك السلام نبي ربي نانجي عشاء جا هذا جبريل كن جبريل يقرأ عليك السلام عشان هنا قلتوا كن جبريل أسنا برجرا يقرأ عليك السلام يجون سلامتا سنجا أجين قالت سلامتا سنجا أجين نما عشان نقرر رايت دبر قالت نيته قلت وعليه السلام ورحمة الله وبركاته وعليه السلام ورحمة الله وبركاته جئني جت نبيين تري سقا تقرير الرب قديمي إذا أنا كت سلامتانا ما فوق وقاسي دامن إذا كت الرد بفتا أجد أما رواية طبراني لا تصحياتك كيف مال جتوج وعليك وعليه السلام ورحمة الله انقذ دودي وعليك وعليه السلام ورحمة الله وبركاته عليك إذا في دخنا إذا أتخنا في ده سرتي ساجرات وعليك وعليه السلام ورحمة الله وبركاته روامتنا كيف جراب روامتنا كيف روان طبراني لا تصحيح جرتين متفق عليه تقرير أدب المفرد كيف تشين التيدي متفق عليه بخاري مسلم ترولي وهكذا وقع سلامتنا ما فقونا كنو كجاني جتو عربي في نياتين جتو ديما أكادو كنجي وعليه السلام نما سلامتا ديبس ولا عليك أنا جدو أجرا أمو مقوادو جتو فينجا وقانا ما بقو مرقا بلو سلامتا سينجا وقاجا وعليك وعليه السلام ورحمة الله وبركاته هلا كان جين كابوني أما سينقل عربي في نياتي وهكذا وقع أما أسين ما قرأ الرمقوتي أنا أكدت سلامتا بقو ديبسون بيو ما جدا وهكذا وقع وعليك يتانك وعليك وعليها السلام وخسيدام خسيب بدريرتك خسيب بدريرته وعليك وعليها السلام ورحمة الله وبركاته دمير وسيتين دميفتاك ما تهري وهكذا هوني بر جبريل قا ذكور ما في أنوس ما ندبة مسلم جبريل لكن تذكير ما قوته بزي آية جبريل واي ملائكان دلا في ديرا ويدو بدم تيري لا تشوتو ملائكان وان درا ملائكان درا ربي تورمي جيب جتة أكما ديرا قوته في الرادو بتزي آية وهكذا يجون دكار أكما أغرت دبقا أكما بخاري مسلم وهكذا يجون أكما خانتي يجون أكما ستو دي فمي خانتي وقع في بعض الروايات وقع يجون أمالي أغرت دبقا أرقم في بعض الروايات الصحيحين يجون في بعض الروايات الصحيحين قري روايات صحيحين لا خيزت أرقم وبركاته يجون أكما ترقم وفي بعضها مو أغرت دبقا قري روايات لا خيزت روايات صحيحين خيزت بحذفها وبركاته ونقطور أجرا وزيادة الثقة يجون برقا خنمان إمام النووي رحمه الله. Waziyaadatu siqati jechuun ziyaadaan siqaadhaa مقبولة. Qeebalamtuudha. Haya, ziyaadaan siqaadhaa qeebalamtuu, ziyaadaan nama amanamaadhaa qeebalamtuu. وعن أنس رضي الله Qeebalamtuu wa عنه. Barakaatu tuma ida'annaa jechuu himama. Maal jedhan? Amaanaa mire. Haya. وعن أنس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم Nabiin Rabbii kaana jechuun ni ta'ida. إذا تكلم بكلمة Imaamtichi hoggaa dubbatu, bikalimatin jechuun kalimaa takka hoggaa dubbatu. أعادها إذا ثلاثا. تكلم jechuun yoggaa nabiyyii Rabbii baanaa bara. Kaana nabiin Rabbii ni ta'e إذا تكلم jechuun yoggaa dubbatu bikalimatin jecha tokko hoggaa dubbatu أعادها jecha sanni deebi'a ثلاثا ثلاثا taraa sadirra deebi'a. حتى تفهم. كي تفهم عنه jechuun akka irraa beekamtuudhaaf jecha, akka namni kalimaa san fahamuudhaaf jecha taraa sadirra deebi'a. وإذا أتى على أتى jechuun قوم yoggaa dhufe على قوم jechuun orma tokko irra hoggaa فسلم dhufe عليهم. فسلم عليهم isaan irra salaamachuu سلم hoggaa عليهم. godhe سلم عليهم isaan irra ni salaammata ثلاثا. Taraa sadirra salaammata jechuudha gartee isaa akka namni hundi dhaga'uuf itti deddeebisa jechuudha. رواه البخاري. Bukhaarii odeessa هذا وهذا محمول. معمول على إمام ما النووي جاء وهذا deddeebisuun kun ما محمول baatamaadha. ما إذا كان الجمع كثيرا. كثيرا. Yogguu namni itti irra salaammatu sun nama hedduu ta'e baana malee, yogguu nama waa xiqqoo ta'e gartee duba gaa taruma takka je'ee dhiisaa jekkari waan biraa bayyansitutti. وعن المقداد رضي الله عنه. Bakka takkatti gaa yoo deebisanii sumaan qabu, laakiin namni gariin irraa deebisuun numa gaa. Maal jettan? وعن المقداد رضي الله عنه في حديث طويل قال كنا نرفع للنبي صلى الله عليه وسلم. Jechuun dhugaadha. Ammallee amma irra xiqqaan gartee irra bareedaan bakki namni itti waa fahamuu taraa sadii jechuudha. Jecha taraa sadi namaa deebifnaan irra gartee irraa oliin bakki namni itti waa fahamuu taraa sadi deebifnaan ni gayaa jechuudha. Fahamii nama balii jechi kutaa yoo taate malee, fahamiin namaa taruma saditti waa fahamti. Jecha taraa sadi irra deebifnaan jechi galeefi jechuudha ilma namaa. Aya, kana jechuun qajeelcha jebboleessu. نصيبه. Akkanaan dhugaadha. Ammallee aya amaa namni sadiitti umaan fahamin 10 irra deebitullee gartee duba gaammallee fahamuun irratti ulfaattiya. Namni sadiitti hin fahamin akkana jechuun irratti adiini qajeelchi kaabboleen. Aya, maal jetta? Sammuu namaa gartee saayikooloojii namaa si barsiisu ta'e. قال كنا نرفع للنبي صلى الله الله عليه وسلم nabii Rabbiitiif ka ol keenyu taane jedha, ka ol keenyu taane jedhu. نصيبه. Qooda rasuulaa من الليل من اللبن، من اللبن. من اللبن jechuun aanan irraa ka ol keenyuufi taane jedhe. فيجيء. فيجيء jechuun ammallee nabii Rabbii ni dhufaa. من الليل. من الليل jechuun في الليل halkan keessatti nutti dhufaa. فيسلم. Akkanaan dhugaan agartee nu dhufaa maal jettan? فيسلم. فيسلم jechuun ni salaamata. تسليما. Salaamtaa laaftuu لا يوقظ لا نائما. يوقظ نائما. لا يوقظ نائما nama rafan dammaysine salaamata. ويسمع اليقظان. ويسمع اليقظان jechuun ammallee nama gartee dammaqaa kadhageessisu salaamataa jedhe. فجاء النبي صلى الله عليه وسلم. Nabii Rabbii ni dhufe. فسلم. فسلم jechuun ni salaammate كما كما كان يسلم. يسلم. Akkuma duratti salaammatu, akkuma aadaa isaa sanis salaammate jebboleessu. رواه مسلم. Muslimii odeesse immoo. وعن أسماء بنت Edaan amma يزيد nama رضي irratti الله gartee sagalee hedduu waliin عنها. fuudhan jechuuf deemanii. Maa kana jechuuf deema gaa. Waan وعن أسماء بنت يزيد رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم. Ammoo nama rafuu gartee salaata kaasuun beeki barbaachisa. San kaasan jechuu miti. Waan akka waajibaati. Isaa immoo haajaan takkallee hin jirre hirriiba irraa shaakaluun dhoorkaa jechuudha. Hirriiba irraa shaakaluun qabdu jechuu malee karafu salaata irra kaasuun barbaachisa. Salaata sunnaa irrattuu فإن أبى yoo ka'uu dide jaartiin fuula irratti bishaan haanaytu jechuu jiraami. Yoo jaartiin ka'uu dide jaarsi bishaan fuula irratti haanaqu jechuu jira. Kana salaata sunnaatiifu maalayyaa fardii tire. مر في المسجد. Nabiin Rabbii duuba gaamarra jechuun dabruu fedhaadhaan dhufe umman guyyaa tokko masjiida keessa jee. وعصبة من النساء Gartee dhalaarraa ta'e qu'uudun tatta'anii jee. فألوى بيده Faalwaan akeeke biyadii jechuun harka isaatiin بالتسليم. Salaamtaa duuba gaammallee ni akeeke jebboleessu. رواه الترمذي. Salaamtaan agartee duuba gaa harkaan akeeke ishaaraadha godhe jechuun akkana jee. Ana jeen wajjin ishaaraa godhe. رواه الترمذي وقال حديث حسن. ترمذي داود وقال ترمذي إن حديث حسن جتون حديث حسن جبر. وهذا محمول كلا على ليس بحسن أنه جتون دقار لك حديث حسن إشارة وجه. فإن الإشارة يجور دوبا قام شاذ. إشارة قرتي فالوابية دي خجوهن قرتي دوبا قام شاذ. سند خيزت أن يجر شعر بن حوشب كيسجر. شعر بن حوشب قرتي دوبا قام ضعيفة. أما بدون الإشارة يجون إشارة أما فسلم علينا غدو صحيح جتون أما اللي قرتي سنين صحيح عجب بريز. إشارة أما اللي صحيح قالوا بيدي يجون أنا ديني شاذي ضعيفة. أما بدون الإشارة فصحيح. إشارة أما اللي قالوا بيدي يجون أما اللي قرتي دوبا أما اللي يا صحيح يجون عجب بريز. وهذا محمول. وهذا إمام النووي نجا وهذا يجون دين قنجي محمول ما تمانا على أنه صلى الله عليه وسلم بين اللفظ والإشارة والإشارة جدو لفظي سلامتا جتون عاتف والإشارة يجون جدو إشارة أول قبي أفاني نجيت السلام عليكم جئين ويؤيده يجون أما اللي غرتي سلامتاني برجرتي خنا غرتيني جبيسة جي أن في رواية أبي داود داود رواية أبي داود كيف فسلم علينا نور السلامة جتون جنا إذا إشارة غرتين قفامتي لفظي وجين تيدا جتون نجي ولكن ولكن الإشارة فيها نكارة. إشارة قلت دوبا قام لي نكارة راجريت منكر ما كيسجل. فهي من أوهام شعر بن حوشب والله أعلم. شعر بن حوشب قلت دوبا قام وهمي شعر بن حوشب. السلام عليكم وجدت مالي هركام مدين القبول جو يو كان جت مالي تون إشارة صلاة خيسات. yoo barbaachise salaata keessaa sanii dhimma bahuu ni qabda. Akkanaa miti akkanatti itti dhimma bahuu ni qabda jechuudha salaata keessa. Namtichi salaata keessatti namni irra salaamate akkanatti deemsa. Akkasitti salaata keessatti sanitti maali agartee duuba gaa rakkoo ta'e furmaata rakkoodhaa barbaaduu ni qabda malee tana gartee duuba gaan jirtu jechuudha. Maaliif gartee duuba gaa irraa dhoorkaatu dhufee jira. Harkaan nama salaamuu irraa dhoorkaatu dhufee jira. كما عند الترمذي ليس منا من تشبه بغيرنا. نمني نمن انتين فكات نوران تاني. لا تشتبهوا يجون باليهود ولا بالنصارى. يهودا نصارى تتم فكاتنا فإن تسليم اليهود تسليم سلامتا يهودا ده الإشارة بالأصابع كان سنجن الإشارة بالأصابع وتسليم النصارى مو الإشارة بالأكف. خنان سنة قلت دوبا قاسي أخي خني تنافو قلت دوبا خنا كانوا قولنا كان جينا يد ها كان جي أكنا إيه يرونا من يترافع ولي سقالين كان دقيق أقوم ما تمان سين أبدا السلام عليكم خلاص يوم فقعدت إما اتبعت كان ما يدا يو إني سينجير أجيسس رد ما سر الجراوان نبرامان إيه يو إني سينجير دنتاسات حرام جبتين هاي هون كلامي هديني ضعيفا ليتو هديني قرتي دوبا إيه إشارة متى صلاة خيزتي صلاة خيزني جرتي جيزة تصلاة خيزة ملي على تنجرت أما خن الرادور كقنمي خن ماركا خن قال الترمذي هذا حديث وافق الذهبي في الأذكار وقف قلت بل ويجور دبقى بل حديث إسناده صحيح ولا يضر كون ابن ليعة فيها فإن الراوي عنه قتيبة بن سعيد لا ممن صحت رواياتهم ضعيف من قبو يجو نمني ابن لهيعة كيف جرى سلاسة ضعيف سجاني ابن لهيعة الرد رسكيسا قتيبة قتيبة كرتة دبقى خلاص روان نمني سر عودي صحيح أو جان نقول ما هذه شاهدة بلاد لينك. Laa tusallimuu jechuudha duba gaammallee hay kunoo ni jira laa tusallimuu jechuudha duba gaammallee tasliima alyahuudi wan nasaara fa inna tasliimahum bil akuffi jechuudha duba gaa warri uusi wal ishaaraa haa riwaayaan xiqqoo tuqaa qabaattuu malee kaan jabeessuuf numa ta'a ka ru'uusii kana yoo ta'e malee. وبالجملة والحديث صحيح بإسناده السابق واللاحق جن ها يا كان نغار ارتي وقام ها ينياسغا. وعن ابي امامه رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم وجتان مدن Eeganoon dhageessisuun maaltu sirra waajiba godhe. Silaa'uu hoggaa wal qunnaman jedhaniin hanguma wal dhagaanitti malee ganda halaalaa hundaan wayyaan yoo barbaachise akkana jee. Haaya. Inna awlan naasi. Inna awlan naasi jechuun irra caalaan namaa immoo. Billaahi. Billaahi jechuun dhugaa dhagartee duuba gaa ammallee gara rabbiitti irra aanaan namaa immoo. Man badaahum bissalaami. Man badaahum jechuun nama orma jalqabe bissalaami salaamtaadhaan ka jalqabe jee. Rawaahu Abuu Daawuda. Rawaa Abuu Daawuda Abuu Daawudii odeesse jechuudha. Biisnaadin jayyidin. Sanada gaarii ta'e hadiin inni dabreen se'aati gariin nuskaan hin qabdu. Aayaa. ورواه الترمذي Tirmiziin ni odeesse. بنحوه. Akkaataa kanaatiin odeesse. وقال حديث حسن. وقال حديث حسن hadiinuun gaariidha. وقد ذكر. وقد ذكر jechuun sii dubbatamee jira. بعده. وقد ذكر بعده asiin booda dubbatama jee. Maal ba'adu jee? بعده. بعد هذا الحديث muuni dabreenni. Yookaan asiin booda dubbatama yookaan gartee duuba ni dabreenni. Aya nuskaan garii nuskaan ta'e tun. Maal jettan? وعن ابي الجري الهجمي رضي الله عنه قال اتيت رسول الله صلى الله عليه وسلم. ربي نفه فقلت عليك السلام يا رسول الله. عليك السلام نجيني سرت نجيني أجرات جج عليك در دور سيدي كان سلام جج سلامتا درن دورسين سلام عليكم السلام عليكم كان درن جيني عليك در دورس آيا كان جين وقال لا تقل عليك السلام. لا تقل عليك السلام. عليك السلام إن جين جتشو سلامتان تين كنامتي. فإن عليك السلام. فإن عليك خنان من إيقلين جتشو دابرين إيقلين جتشو وقود يبسال له ما انقبو لكن كان من إيقلين. فإن عليك السلام عليك السلام إن تحية الموتى ما خبجا ورد ميتي قلت خنان من إيقلين. رواه أبو داود والترمذي وقال حديث حسن صحيح وقد سبق بطوله. مع طوله دير من ساعة وجه سيد أبريد جل جبلين. الله سبحانه وتعالى.